اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیعہ مال سینٹر کو سبسکرائب کیجئے، لائک کیجئے اور بیل آئیکن پہ کلک کیجئے تاکہ آپ کو نئی آنے والی ویڈیوز بر وقت مل سکے۔ شیخ روایت کرتے ہیں حارث بن مغیرہ نظری سے کہ وہ کہتے ہیں کہ امام صادق علیہ السلام ماہ شعبان المعظم کی آخری رات کو اور ماہ رمضان المبارک کی پہلی رات کو یہ دعا پڑھا کرتے تھے: اللہم ان ھذا الشہر المبارک الذی انزل فیہ القرآن وجعل ھدی للناس بینات من الھدی والفرقان قد حضر فسلمنا فیہ وسلمہ لنا وتسلمہ منا فی یسر منک عافیۃ یا من اخذ القلیل وشکر الکثیر اقبل منی یسیر۔ اللہم انی اسألک ان تجعل لی الی کل خیر سبیلا ومن کل ما لا تحب مانعا یا ارحم الراحمین۔ یا من عفا عنی وعما خلوت به من السیئات یا من لم یؤاخذنی بارتکاب المعاصی عفوک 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 یا کریم۔ الہی وعظتنی فلم اتعظ وزجرتنی عن محارمک فلم انزجر فما عذری فاعف عنی یا کریم عفوک عفوک۔ اللہم انی اسألک الراحۃ عند الموت والعفو عند الحساب۔ عظم الذنب من عبدک فلیحسن التجاوز من عندک یا اہل التقوی و یا اہل المغفرہ عفوک عفوک۔ اللہم انی عبدک وابن عبدک وابن امتک ضعیف فقیر الی رحمتک انت منزل الغنی والبرکۃ علی العباد قاہر مقتدر احصیت اعمالهم وقسمت ارزاقهم وجعلتهم مختلفة ألسنتهم وألوانهم خلقا من بعد خلق ولا يعلم العباد علمك ولا يقدر العباد قدرك وكلنا فقير إلى رحمتك ولا تصرف عني وجهك واجعلني من صالح خلقك في العمل والعمل والقضاء والقدر۔ اللهم ابقني خير البقاء وعفنني خير الفناء لا موالات اولیائک ومعادات اعدائک ورغبتی الیک والرہبتی منک والخشوع والوفاء وتسلیم لک والتصدیق بکتابک واتباع سنت رسولک۔ اللہم ما کان فی قلبی من شک او ریبت او جحود
أو قنوط أو فرح أو بدخا أو بتر أو خيلا أو رياء أو سمعة أو شقاق أو نفاق أو كفر أو فسوق أو عصيان أو عزمة أو شيء لا تحبه فأسألك يا ربي أن تبدلني مكانه إيمان بوعدك ووفاء بعهدك ورضا بقضائك وزهود في الدنيا ورغبة فيها عندك وأسرة وطمأنينة وتوبة نصوحا أسألك ذلك يا رب العالمين إلهي أنت من حلمك تعطى ومن كرمك وجودك تطاع فكأنك لم تعصى وأنا من لم يعصك سكان أرضك فكن علينا بالفضل جوادا بالخير أواد يا أرحم الراحمين صلى الله على محمد وآله صلاة دائمة لا تحصى ولا تعد ولا يقدر قدرها غيرك يا أرحم الراحمين اللهم صل على محمد وآل محمد